جو حضرت عبدالمطلب نے فرمایا، بیٹی، جی ابا جان، میں ویکھیا کعبہ اپݨے گھر نوں سلام کر رہیا ہے۔ حضرت آمنہ آہدی ہے، ابا جان، تہاݙا کمال نہیں، میرا کمال نہیں، اڄ اللہ نے مینوں لال بڑا سوہݨا دتا ہے۔ آپ فرمیندے، میں بڑا خوش ہو ڳیا۔ میں آکھیا، بیٹی، میرا پوترا کتھے؟ ابا جان، او دوسرے کمرے دے اندر ہے۔ آپ فرمیندے، میں تیزی نال چلدا ہویا جا رہیا۔ میں آکھیا، اپݨے پوترے نوں جا کے ویکھاں، لیکن میں حیران ہو ڳیا۔ جدوں میں کمرے دے دروازے تے پہنچیا، میں ویکھیا ہک اجنبی بندہ ہے، اݨ ڄاݨ بندہ ہے، جیڑھا اندر میرے کمرے دے دروازے تے بیٹھا ہے۔ میں ݙر ڳیا۔ میں آکھیا، ساݙا باپردہ ماحول ہے، اے اندر کمرے دے دروازے تے کے کر رہیا ہے؟ چلو ٻاہر حویلی دے دروازے تے ہووے ہا، مڑ وی ٹھیک ہے۔ آپ فرمیندے، میں بڑے غصے نال اوہدے کول پہنچیا، میں بڑے غصے نال سوال کیتا۔ میں آکھیا، من انت یا رجل، او بندیا توں کون ہے؟ اتھے کے کر رہیا ہے؟ جدوں میں سوال کیتا، میں آکھیا، من انت، دس توں کون ہے؟ او الٹا میرے اتے سوال کریندا ہے، مینوں آہدا، من انت، من انت، توں دس توں کون ہے؟ میں حیران، گھر میرا، مکان میرا، رہائش میری، تے سوال ہی میرے کول ہوندے پئے۔ میں انہوں اپݨا تعارف کرایا، میں آکھیا، انا جد ولدی، میں اپݨے پوترے دا دادا ہاں۔ اے جیڑھا بچہ پیدا ہویا نا اندر کمرے وچ موجود ہے، او میرا پوترا ہے، میں اوہدا دادا ہاں۔ او آہدا ہے، علمت ہذہ، اے تاں میں ڄاݨنا۔ بولو، اے تاں میں۔ آپ فرماندے نے، میں حیران ہو ڳیا، سوال ہی آپ کریندا ہے، جواب ہی آپ دیندا ہے۔ مینوں بڑا غصہ آیا، میں آکھیا، زیادہ ڳلاں نہ کر، من انت، دس توں کون ہے؟ او آہدا، عبدالمطلب گھبرا نہیں، آ میں تینوں اپݨا تعارف کراواں، میں کوئی بشر نہیں ہاں، آدمی نہیں ہاں، انسان نہیں ہاں، میں کوئی زمین دی مخلوق نہیں ہاں، میں آسماناں توں اللہ دا نوری فرشتہ ہاں۔ تے میں آکھیا، دس اتھے کے لوݨ آیا ہے؟ او عبدالمطلب، تینوں اللہ نے جیڑھا پوترا دتا ہے، اے کوئی عام نبی اے نہیں ہے، اے تیرا وی نبی ہے، میرا وی نبی ہے، زمین والیاں دا وی نبی ہے، آسمان والیاں دا وی نبی۔ آپ فرمیندے نے، میں بڑا خوش ہویا۔ میں آکھیا، پچھاں ہو، مینوں اپݨے پوترے دا دیدار کرݨ دے۔ آہدا ہے، حالے نہیں۔ میں آکھیا، کیوں؟ جیڑھے حالے آسماناں دے فرشتے آ کے سوہݨے نبی دا دیدار کریندے پئے ہن۔ آپ فرمیندے نے، میں بڑا خوش ہویا، میں پچھاں ہو کے ٻہہ ڳیا۔ تھوڑی دیر گزری، فرشتے غائب ہو ڳئے، میں اندر داخل ہویا، اندر وی کوئی نہیں۔ میری نظر اپݨے پوترے تے پئی ہے، اللہ دی قسم ہے، میں ویہدا ہی رہ ڳیا۔ میرا پوترا سوہݨا ہی بڑا ہے، میں اڳے وی ٻال ویہدا ہم، لیکن ایہو جیہا ٻال میں زندگی اچ نہیں ویکھیا۔ اوئے ویکھے تے تاں جے اللہ ساݙے نبی ورگا بݨاوے۔ اچھا یار، سفید وال ہو ڳئے تہاݙے، عمراں گزر ڳئیاں، بچپن توں لے کے ہݨ تک، بڑھاپے تک تساں نبی پاک دا ذکر سݨدے ہوندے ہو۔ کدی نہیں آکھیا، مولوی صاحب ہݨ بس کرو، قل خوانی تے نبی دا ذکر، ختماں تے نبی دا ذکر، جمعے تے نبی دا ذکر، محفل تے نبی دا ذکر، اساں سݨ سݨ کے رڄ ڳئے ہاں، کوئی ہور ڳلاں چا سݨاؤ، کوئی ہور موضوع چا سݨاؤ۔ تہانوں ایہے ڳلاں حضور دی آندیاں، ہور ڳل ہی کوئی نہیں آندی۔ اوئے میاں، ہر دفعہ سݨدے ہو، ہر دفعہ ایمان تازہ ہوندا ہے۔ کیوں؟ ساݙے جسم دی غذا روٹی ہے، ساݙی روح دی غذا ذکر خدا تے ذکر مصطفیٰ ہے۔ جیویں موبائل دی بیٹری چارج کرو تو موبائل وچ جان آ جاندی ہے۔ اللہ دی قسم ہے، اساں سال دے بعد حضور دے ذکر دی محفل سجا کے اپݨے ایمان دے موبائل دی بیٹری نوں چارج کر لیندے ہیں۔ ساݙا ایمان تازہ ہو جاندا ہے۔ توجہ ہے یار یا کوئی نہ؟ ویسے آؤ میرے نبی پاک دے غلامو، حضرت عبدالمطلب فرمیندے نے، میں ویکھیا میرا پوترا بڑا سوہݨا، ویکھے تے تاں جے اللہ ساݙے نبی ورگا بݨاوے۔ کوئی مثل نی ڈھولݨ دی، کوئی مثل نی ڈھولݨ دی، چپ کر مہر علی، چپ کر مہر علی، اتھے جا نہیں ٻولݨ دی۔ کعبے ول منہ ماہیا، ہک سوہݨا توں لڳدیں، چندر بدر شاشانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے۔ مخمور اکھاں ہن مد بھریاں، سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ تھیاں، کتھے جا اڑیاں۔ ساݙے نبی ورگا اللہ میں پوترے نوں چایا، میں ٻاہر آیا، میں سݙیا، میں کہا، بیٹی آمنہ۔ جی ابا جان۔ آ ویکھ نا، اللہ تینوں کیݙا سوہݨا پتر ݙتا ہے۔ حضرت آمنہ رووݨ لڳ ڳئی۔ بیٹی، پتر ڄمے ماواں خوش ہوندیاں، توں روندی ایں؟ توجہ ہے؟ جیڑھے پتر ماواں دے تے پیوواں نوں دھکے ݙیندن، آکھن، ونڄو دھیاں دے گھر ونڄ رہو۔ کئی علاقے اچ ماں پیو ہن جیڑھے پتراں دے گھر رہوݨ جوڳے ہی نہیں رہ ڳئے، شودے دھیاں دے گھر ونڄ کے ٻیٹھے ہوئے۔ پتر منہ نہیں لیندے، خدمت نہیں کریندے۔ او بدبختو، اماں بابا چٹے والاں دا جیڑھے گھر اچ خالی ٻیٹھا وی ہووے نا، اللہ انہاں دے چٹے والاں دا خیال کر کے اس گھر اچ رحمت تے کرم دی بارش نازل فرما۔ بیٹی، پتر ڄمن ماواں خوش ہوندین۔ ابو جان، میں رو اس واسطے رہی ہاں، اڄ مینوں اپݨے بیٹے دے والد دی یاد آئی ہے۔ کاش اڄ میرے سر دا تاج حضرت عبداللہ زندہ ہوندا، ویکھے نا کہ اللہ نے کتنا سوہݨا پتر ݙتا ہے۔ حضرت عبدالمطلب فرمیندن، جدوں میری نونہہ رووݨ لڳ ڳئی، میں اپݨے پوترے نوں چایا، خانے کعبے چ آ ڳیا۔ خانہ کعبہ تے حضور دا گھر آمنے سامنے، جیڑھے ویکھ آئے ہو، تہانوں پتہ ہے، جیڑھے نہیں ویکھ آئے، میں دعا منگنا، اللہ انہاں نوں مرݨ توں پہلے پہلے دیدار کراوے۔ توں تیاری تاں کر، اللہ دی قسم ہے۔ ارادہ کر چا، اللہ ضرور کرم نوازی فرما ݙیندا ہے۔ قسمت میݙی چ پھیر کائے نہیں، تاں پندھ مدینے دا ڈھیر کائے نہیں۔ میں آپ ونڄاں تے ونڄ نہیں سڳدا، جے سوہݨا سݙے تاں دیر کائے نہیں۔ جدوں بلاوا آوݨا، پتہ نہیں لڳݨا۔ آپ فرمیندن، میں خانے کعبے چ آ ڳیا، ہݨ میں طواف ہی کریندا ودا، گھمدا ہی ودا، سوچیندا ودا، جیویں میرا پوترا سوہݨا ہے، ایندا کوئی ناں وی سوہݨا جیہا رکھاں۔ غیب توں آواز آئی ہے، عبدالمطلب، ایندا ناں توں نہیں رکھݨا، ایندا ناں رب نے عرشاں توں محمد رکھ چھوڑیا۔ کے رکھ چھوڑیا ہے؟ ٻولو، ٻولو، کے رکھ چھوڑیا ہے؟ محمد صلی اللہ۔ کیݙا سوہݨا نام محمد دا، اس ناں دیاں ریساں کوݨ کرے، جس نام نوں لڳدیاں دو میماں، جس نام نوں لڳدیاں دو میماں، اس ناں دیاں ریساں کوݨ کرے، کیݙا سوہݨا نام۔ تیرا نام سامان ہے سفراں دا، تیرا نام سامان ہے سفراں دا، تیرے نام نوں شام سویر چماں۔ قرآن دے وچ ہے تعریف تیری، ہر زبر چماں، ہر زیر چماں۔ تیرے نام نوں لب تے آݨ کے میں ول ہتھ اپݨے ٻہوں دیر چماں۔ میرے رب، عرش تے کافور جو نہیں، نہیں تاں دل آہدا ہے تیرے پیر چماں۔ کیݙا سوہݨا نام محمد دا، اس ناں دیاں ریساں کوݨ کرے۔ غیب توں آواز آئی، عبدالمطلب، ایندا ناں توں نہیں رکھݨا۔ اور کائنات، عربی لغت دے اندر لفظ محمد پہلے بھی موجود ہائی، لفظ محمد پہلے بھی موجود، لیکن ساݙے نبی توں پہلے کسے بچے دا ناں رکھیا نہیں ڳیا۔ سب توں پہلے محمد ساݙے نبی دا ناں رکھیا ڳیا ہے۔ اللہ نے پردے دے وچ لکا کے رکھیا ہویا ہے، کیونکہ محمد دا معنی ہے الذی یحمد حمدا بعد حمد مرۃ بعد مرۃ کرۃ بعد کرۃ۔ محمد اونوں آہدن جیندی بار بار، بار بار، بار بار تعریف کیتی جاوے۔ ہک ڳل اماں حلیمہ دی جدن آئی ہے، سوہݨے نبی نوں چایا ہے، سینے نال لایا ہے، اللہ دی قسم ہے، دلوں جانوں قربان ہو ڳئی ہے۔ اماں آمنہ آ ڳئیاں، آہدین حلیمہ، مال تاں لے لیا ای، ہݨ ݙس مال چوکھا چاہیدا ہے؟ حلیمہ رو کے آہدی ہے، آمنہ، مینوں مال نہیں چاہیدا، مینوں ایہو ٻال چاہیدا ہے۔ میرا دل آہدا ہے جمعے دے دن اماں آمنہ تے اماں حلیمہ دی ملاقات ہوئی ہوسی۔ حضرت حلیمہ سوہݨے نبی نوں چائی کھلوتیاں ہوسن، اماں آمنہ دے نال ڳلاں کیتیاں ہوسن تے آکھیا کے ہوسی، اماں حلیمہ نے ایہا ڳل کیتی ہوسی، سوہݨا اے من موہݨا، ہے اماں آمنہ تیرا لال نی، کوئی سعدیہ واری جاواں، سوہݨا اے من موہݨا، اے اماں آمنہ تیرا لال نی، کوئی سعدیہ واری جاواں۔ اماں آمنہ دی ڳل ہو ڳئی، حضرت عبدالمطلب دی ڳل ہو ڳئی، اماں حلیمہ دی ڳل ہو ڳئی۔ ہݨ پنج ڳلاں تاں نہیں تے دو ڳلاں تاں غوث پاک دیاں کرنیاں۔ کیونکہ مہینہ وی 11ویں شریف دا ہے۔ اجازت ہے ڳل کرݨ دی؟ کون؟ عبدالقادر جیلانی۔ اڄ تہاݙے گھر ٻال ڄمے نا، پتر ڄمے، رشتہ دار، برادری، پڑوسی، محلے والے مبارکباد ݙیوݨ آندے۔ عبدالقادر جیلانی پیدا ہوئے، حضور غوث پاک دے والد گرامی شیخ ابو صالح نوں مبارکباد ݙیوݨ واسطے خود نبیاں دے سردار تشریف لے ڳئے۔ حضور خواب وچ ملے، فرمایا، یا ابا صالح، او ابو صالح، تینوں مبارک ہووے، آتاک اللہ ابنا صالحا ہو محبوبی و محبوب اللہ۔ کہ اللہ نے جڑا تینوں پتر دتا ہے نا، ابنا صالحا، اے بڑا نیک ہے۔ بولو، اے بڑا۔ اڄ تہاݙے ساݙے نیک ہووݨ دا اعلان قاری صاحب کرن، علامہ صاحب کرن، مہر صاحب کرن، چوہدری صاحب کرن، خان صاحب کرن، بھئی بڑے نیک ہن۔ تے جیندے نیک ہووݨ دا اعلان خود نبیاں دا سردار فرماوے۔ آتاک اللہ ابنا صالحا، فرمایا، ہو محبوبی و محبوب اللہ، اے میرا وی محبوب ہے تے اللہ دا وی محبوب ہے۔ بولو، میرا وی محبوب ہے تے اللہ دا وی۔ غوث اعظم کرم نال بھرے جھولیاں، غوث اعظم کرم نال بھرے جھولیاں، او نہ کوئی جھولی پھیلاوے تے میں کی کراں۔ چور اڄ وی اوندے در تے بݨدے ولی، چور اڄ وی اوندے در تے بݨدے ولی، او چور اوتھے نہ جاوے تے میں کی کراں۔ یار، بڑا مشہور واقعہ، ٻال ٻال نوں یاد ہے۔ غوث پاک جبہ سوہݨا پائی ودے ہن تے چور ٻیٹھا ہئی، اس آکھیا، بابا جبہ ایݙا سوہݨا پائی ودا ہے جی، ایہو مینوں مل جاوے تاں میرا تاں مہینہ گزردا ہے۔ پچھوں پچھوں حضرت غوث پاک دی نظر پے ڳئی۔ اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله۔ مومن دی فراست کولوں ݙرو، کیونکہ مومن اپݨے سر دی اکھاں نال نہیں ویہدا، او اللہ دے نور نال ویہدا ہے۔ غوث پاک جو اندر داخل ہوئے، آپ عشاء دی نماز دے بعد دا وقت آہی پیا، آپ نفل ہونے شروع ہو ڳئے۔ چور آکھیا بھئی بابا ہݨ نماز چھوڑے تے میں چوری کراں۔ وت ویکھیا، کیونکہ نیک بندیاں دیاں نشانیاں، والذین یبیتون لربہم سجدا وقیاما، انہاں دیاں راتاں کدی قیام وچ گزردیاں، کدی رکوع وچ گزردیاں، کدی سجدے وچ گزردیاں۔ شاناں ایاں تاں نہیں نا ملدیاں، مقام ایاں تاں نہیں نا ملدے، محنتاں کرنیاں پوندیاں نا۔ حضرت غوث پاک نفل پڑھ رہے، نفل پڑھ رہے، کیونکہ حضور دی حدیث ہے کہ نفل پڑھ پڑھ کے بندہ اللہ دا قریبی بݨ جاندا ہے۔ او نفل پڑھ پڑھ کے اللہ دا قریبی، آپاں تاں فرض ہی نہیں پڑھدے۔ فرضاں توں ہی ہتھ دھوتے، اللہ سانوں نماز دی توفیق عطا فرمائے۔ نماز پڑھی کرو، نماز دے بغیر کوئی نہیں رونق۔ برکت ہی برکت گھرے تاں ہوسی جدوں گھرے نماز ہوسی۔ تو بہرحال حضرت نبی پاک سرکار دو عالم دے غلام غوث پاک نفل شروع، چور آکھیا بھئی اے بابا نماز نہیں چھوڑیندا، میں اپݨا کم کراں۔ او جبہ لاہ کے بوہے تے آوے تے بوہا غائب۔ ٹنگے تے نظر آوے، ساری رات اسے کشمکش وچ گزر ڳئی، پچھلی رات دا ویلا ہے۔ کنڈا کھڑکیا، غوث پاک پچھے، من دق الباب، کون؟ چور جلدی نال ہک سک پئی آہی، اوندے وچ لک ڳیا، اس آکھیا بندہ آ ڳیا۔ یعنی جی خضر علیہ السلام، کیویں آئے ہو؟ فلانے علاقے بندہ مر ڳیا جی، ولی فوت ہو ڳیا، ولی ݙیو، کیونکہ غوث پاک کولوں لوگ ولی لوݨ آندے ہن۔ ہر علاقے چ کوئی نہ کوئی ولی ہر وقت موجود ہوندا ہے۔ بندہ، آپ نے فرمایا، ادھی رات اڳاں، ادھی رات پچھے، ہݨ کدھر؟ نہ سائیں، بندہ تاں چاہیدا ہے، یعنی صبح لے لے، جے صبح تائیں علاقہ برباد ہو ڳیا تاں ذمہ دار کون ہے؟ بندہ تاں ہوݨا چاہیدا ہے، ایمرجنسی ہے۔ جنے جی ہا۔ آپ نے فرمایا، مڑ ہور تاں کوئی نہیں، تے او ہک درویش صف وچ لکا پیا نے، اس نوں لے۔ او چور آہدا، میں حیران بھئی صف وچ تاں میں پیا ہوں، مڑ مینوں خیال ہے میں تاں کوئی ہور ہی پیا ہووے میرے نال۔ او تاں بابے ہوری آئے تے اسے صف نوں چا کھلاریا جیڑھی میں پیا ہوں۔ میں پٹاں، میں کہاں میں چور ہاں، مینوں کدے لئی ویندے؟ انہاں آکھیا، آیا ہاں تے چور ہاں، ہݨ غوث پاک دا کرم ہو ڳیا، اللہ تینوں ولی بݨا چھوڑے۔ چور اڄ وی اوہدے در تے بݨدے ولی۔